ساکوں کنٹینٹ نہیں لبھدے۔ چلو، چلو۔ ہیں؟ توں کیسے ݙسا کیمرے دی؟ توں میرے توں بعد ویوز ڈھیلے تھی ڳن، تاں او گھر کوں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیکھدے پئے میرا YouTube channel S T Shahid. YouTube channel S T Shahid کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرنا پئے شروع۔ ویور، اساں ویندے پئے دیسی ککر ٹکݨ۔ اے دیسی ککر ٹکݨ ویندے پئے، چیک کریسن دیسی ککر، اے سٹیسن ٻکریاں کوں، ٻکریاں کھاندے رہندن نا؟ ہاں، ٻکریاں، ٻکریاں، ٻکریاں۔ تاں ٻکریاں سٹیسن ویندے ٹکے نے، تہاکوں نال۔ خجی تے آ ڳئے۔ پچھوں وی ݙو ترے ککر کھڑن، اساں نسے ٹکے، کیونکہ او پہلے کولوں صحیح صحیح انہاں دے بڑے کھڑن، اس وجہ توں۔ او سامݨے درخت کھڑے تھیا، ایکوں وائیں کیتے ٹکے نے۔ اے ودے تھکا، یا کہ میکوں چائی جل، کیونکہ ایندے ٹرݨ دا رستہ نہیں۔ کیویں ڳالھ کریسیں کوئی؟ توں یار ݙسا کیمرے چ، ٹھیک ہے؟ ہیں؟ توں کیسے ݙسا کیمرے دی؟ توں میرے ویوراں کوں آکھ میکوں لائک کرن، ٹھیک ہے؟ اے، ہاں، آکھ نا۔ لائک کرن۔ آکھ نا، توں آکھ جی لائک میں کرو۔ انہاں کوں آکھ، میݙو آکھ دے، کیمرے چ ݙیکھ کے آکھ نا۔ اچھا، تیکوں شعر آنے تاں شعر تاں سݨا چا کوئی۔ اوئے، ہیں؟ شیراں دے پیٹوں نہیں رمدے۔ توں اتھاں ونڄ کے، ویر اتھاں وینے، اے شعر آکھدا رہندے۔ تے بدمعاش ہے نا، بلوچ بݨدا بھائی میں نا، بلوچ ہیں توں؟ ہیں پیا؟ بلوچ۔ اچھا، توں کیڑھا بلوچ ہیں؟ ہک منٹ۔ ضدی۔ ضدی بلوچ؟ ہاں۔ اچھا، ضدی بلوچ تاں جلدے تاں سب کوئی شعر سݨا، ٹھیک ہے؟ ٹھیک۔ ویر اے نے پیو ضدی بلوچ۔ تاں ایکوں جلدے نا تھاں کو شعر سݨدے ہیں۔ تاں صحیح شعر نہ آکھے نا، تیݙی خیر نہ ہوسی۔ پر ایں خجی کوں ݙیکھو، زمیندار، مزیرے جیڑھے محنت کیتی پن زمین تے۔ اے کݨک شݨک انہاں دی وڑی پئی، او سرمی ہے پئی۔ اتھے لانے نا، میں ہݨ تھکا ودا۔ چلو، تھئی ونڄ کے ویور تہاکوں ملدے ہیں۔ اچھا ویور، ہݨ اے والا ککر آ ڳیا، ایکوں ونڄ کے ٹکے نے، ایکوں اساں تے کھڑے ہی وینے، تے کیونکہ اے رستہ نہیں ونڄݨ دا، اساں ݙو وینے، میں اتھاں وینا پیا تہاݙے ویڈیو کلپ ݙکھاوݨ کیتے، اس وجہ توں وینا پیا، تاں میں وی نہ ونڄاں جیڑھا رستہ ہے پیا۔ یار، ٹک ٹاک اکاؤنٹ جیڑھا میرا ہے پیا، محمد شاہد ٹک ٹاک ویڈیو 0756، تاں یار، انہاں توں بعد ویوز ڈھیلے تھی ڳن، تاں اوکوں ونڄ کے سپورٹ کرو، مہربانی اس تہاݙی۔ چلو اچھا، اے درخت ٹکے نا پیو ککر کوں۔ کر، کر۔ تاں یار، میں ککر ٹک ݙتے میں۔ ہک لڑی کوں انوں بھکا رکھے سے۔ ایندا ہتھ نہیں وینا پیا۔ تاں میں آکھے کوں میں آپ ٹک ݙینا۔ چلو، ہک لڑا ٹک ݙتے سے۔ ایکوں کیا آکھدے نے، تساں لانگی آکھدے وے؟ لانگی۔ تاں یار، اساں انہاں کوں آکھدے ہیں لانگی سرائیکی دے وچ۔ او ٻکریاں کھویسی نا، اس وجہ توں۔ تاں جیندے گھر ٻکریاں ہن، جنہاں کوں پتہ کونی، تاں دیسی ککر وی تساں کھوا سڳدے وے۔ ٻکریاں کوں ہے۔ تاں ٻکریاں اے وی کھاسن۔ برسین کہیں کہیں دی نہیں ہوندی تاں۔ اے والا ککر، اے ݙیکھ گھنو۔ اے والا ککر کھوا سڳدے تساں ٻکریاں کوں۔ تاں یار، اڄ میرے کول ولاگ دا کوئی کلپ ہئی کونا، تاں میں کول ولاگ نہیں بݨدا پیا۔ اے آنا پیا تے درخت ٹکݨ، ککر ٹکݨ، تاں میں آکھیا چلو میں وی لڳا ویندا رہنا۔ تاں انہاں کول ککر ٹکے اساں، تے اڄ دا میرا ولاگ۔ ٹھیک ہے، پر کݨک دا دھیان کر، تیکوں گھیل میں سڑکی تے گھنو۔ ہاں۔ چل صحیح ہے، میں کوں چا کے آنا پیا۔ منویڑی وی چاہیے آسوں، منویڑی وی پٹی ودیاں ٻکریاں کیتے، او وی چا کے آ ویسوں۔ آنے پئے یار، تیݙو آنے پئے۔ چلو آ رہے آنا، منویڑی وی چاوݨی ہے، تے کوئی میں چاوݨا ہے، کیویں کروں؟ چلو یار، تو سڑکی تے ونڄ کے۔ ٹرو جول۔ تاں اچھا ویور، میں منویڑی چا کے ہݨ کوئی تاں لائے میں، کیونکہ میں آکھیا میں ویڈیو بلاگ نہ، ویڈیو صحیح نہیں بݨدی پئی میرے کول۔ او ہݨ سڑکی نال آ ڳئے، کر فوکس۔ ہاں، او سڑکی نال آ ڳئے۔ تاں میں انہاں وچ اساں ولا ایندے اڳوں تھی ڳئے۔ باقی اساں انہوں وی ونڄ سڳدے سے، میں کہ انہوں کترا ولاگ بݨ ویسی۔ پر تیرا وزن ہے۔ سڑکی تے لڑ تے چڑھا۔ چلو، چلو، چلو۔ کیسے؟ جڑ کوں آوݨ ݙے، اساں نکل ویسوں۔ بھڄ یارا، بھڄ، بھڄ۔ پر جیویں کہ تساں آکھدے سو یار، ہݨ اے کوئی ولاگ بݨے، بس درخت ٹکݨ، ککر ٹکݨ، ٹک کے ہݨ ولا ولے ویندن۔ اے کوئی ولاگ تاں نہیں۔ تاں یار چیک کروں یار، ساکوں کنٹینٹ نہیں لبھدے۔ کیا کروں پچھے میں ککر ٹکݨ پئے، چلو اڄ دا ولاگ ہے، انشاءاللہ مزیدار ولاگ بݨیسوں۔ کیا کر سڳدے یار، کنٹینٹ کوئی ایجھے ذہن تے آندے نہیں، کتھاں ونڄوں، کوئی سمجھ نہیں آندی پئی۔ باقی مبارکاں ݙیو چا ساکوں، کیونکہ موٹر سائیکل گھن گھدا سے۔ انشاءاللہ ہݨ تک ولاگ بݨیسوں، مزے مزے کنٹینٹ ڳول کے ولاگ آ ویسن۔ تاں ولاگ ودھ گھٹ کیوں آندن؟ اس وجہ توں ودھ گھٹ ولاگ آندن، یا تاں کوئی ایڈیٹنگ سکھاوݨ ویندا رہنا، کیونکہ میرے کوں کنٹینٹ نہیں لبھدے۔ تاں تاں چلو اڄ دا اے ولاگ تھی ڳیا۔ اچھا ویور، ساکوں شعر بھل ڳیا، ساکوں کوئی نے شعر سݨیسوں۔ تاں شعر ساکوں بھل ڳیا، اینکوں ولا ہݨ اتھے کھڑاندے پئے ہیں تے شعر ساکوں سݨیندے پئے ہیں۔ ہاں، ہݨ سݨا یار، ہݨ۔ شیراں دے پٹوں شیر نہیں ڄمدے۔ اچھا۔ تیݙی تے سمجھ ساکوں نہیں آندی، ہݨ کیا آکھسوں؟ کیونکہ شیراں دے پٹوں شیر نہیں ڄمدے۔ اچھا، اچھا۔ تے یار میکوں کوئی سمجھ نہیں آندی، چلو کہیں ٻئے ٹائم تہاکوں شعر صحیح سݨیسوں، ہݨ اساں ویندے پئے گھر دو۔ جُل یار جُل۔ ہݨ ٻکریاں آ ویسن، اوندا ٹائم ہے۔ تاں میں جلدی جلدی اساں ویندے پئے گھر دو۔ پچھوں ناڑ ݙیکھو، اے سارا ناڑ ہے پیا چاولاں والا۔ اڄ دا ولاگ چنڳا لڳے، لائک شیئر کر چھوڑو، چینل کوں سبسکرائب کرو۔ انشاءاللہ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔